हेलो फ्रेंड्स, आज मैं आप लोगों को मक्का में आए भारी तूफ़ान को लाइव दिखाने जा रहा हूँ। देखिए कैसे भारी तबाही के साथ तूफ़ान اخلوا المكان، اخلوا المكان، باب الطوارئ قدام. الرجال خلال المخيمات، الرجال والكرام كل واحد في مخيمه. لا اله الا الله. بطل مخيمك حبيبي. لا اله الا الله. كل واحد في خيمته. قفل الباب. اخلوا المكان، اخلوا المكان، باب الطوارئ قدام. الرجال خلال المخيمات، الرجال والكرام كل واحد في مخيمه. لا اله الا الله. بطل مخيمك حبيبي. لا اله الا الله. كل واحد في خيمته. قفل الباب.